لوڑی ہے جڑی لاہور رول کے مر گئی ہے ماتم دا پرسا پھپھیاں دی مرضی آئی میں چڑھاواں ماں لیلا دی مرضی آئی میں چڑھاواں او جوانوں کہیں چڑھایا ہے یا ساریاں تو پہلے تو نکے نکے ہاتھ رکھا بچائے اولے اولے آدھیے چڑھا میں مسلم دی دھیاں مرحبا مرحبا اللہ راضی ہوئی بی بی یادی یا ارمان اج میرا بابا ہوئے ہاں بہت سونا پیرون دیوں میں دعا پیا کردا علی اکبر گھوڑے دی زین تے آئے کوئی بی بی ہے جڑی محمد سمین کے علی اکبر دی دہاڑی پہ چم دیئے او جوانوں کوئی بی بی ہے جڑی محمد سمین کے علی اکبر دے ہاتھ پہ چم دیئے کوئی بی بی ہے جڑی محمد سمین کے علی اکبر دا سینہ پہ چم دیئے کال میں ڈھیر سارے بے اولاداں اولاد سین تو منگ کے دیتی ہے جڑیاں میریاں بے اولاد بھینا جائیاں تسی بھی خالی نہ جاؤ ایک 6 مہینیاں دے بھرانو 4 سالاں دی بھین چاہی ودی ہے اکبر دے گھوڑے دے کولا کیا دیا رہا دیو میں بھرا ملا وینائیا جیندہ سینہ دکھتا ہے بندہ ماتم نہ کرے رو رو کیا دیا ارمان میرا اصغر جوان ہوئے کرلاؤ یار اجنو محرم ہے بی بی یادی ارمان میرا اصغر جوان ہو میں صدقے ہوا او میرے ویرہ ہو لکھ ویری آکھاں بسم اللہ کرا حسن بھرائے ہو وین جائیں تلی دیاں دھیاں دے مہرے بی بی یادی یا ارمان میرا اصغر جوان ہویا اکبر آدھے آنکھیں تا میں گھوڑے تو لہے آواں رو کے پیا دیا نا لو بھرا لتھوں تا بابا مر ویسیا اکبر آدھے کیویں مل دیئے رو کے پیا دی منت لا سجا پائے رکاب چچا تو ہائے کیتی ہے علی دیا دھیاں ماتم کیتا ہے جدہ سکینہ رو کے آدھے پیر چم لے بھرا کوئی نولا اے کربلا ہے یار اکبر دا مسائب بی بی یادی پیر چم لے بھرا کوئی نو ولنا پڑھا علی اکبر دے گھوڑے دا ٹرنا او میرے ویراؤں پڑھا علی اکبر دے گھوڑے دا ٹرنا ہاتھ نہ جوڑ میں نو کرا روما ڈالیا کربلا دا منظر بدلیا ماتم تے بین ودھیا عباس بینہ تو چند قدم پچھاٹے آئے امامہ لہایا ہے میری زاکری دا اکھا بینے حقل مار کے پیادن اکبر جلدی کر گھوڑا تو اگر جھٹ کھلو گئے ہو تا میری بھائنا مر ویسن ہون مر دیو تا مر جاؤ عباس حسین ویکھے آئے چاچے پتریے دی گال سنیے اکبر واگا چاہیاں حسین گھوڑے نال جڑیا اکبر گھوڑے نویڑ ماریے حسین ترکھا ہویا سرت ماتم دا پرسا اکبر واگا چاہیاں حسین بھجنا شروع کیتا اکبر دا گھوڑا اتنا بھجیا حسین موگ بھار غریب رو رو کیا دے اکبرہ تیرے بچڑے ہوئینا سیادہ دے اکبرہ تیری اولاد ماتم یار ماتم آواز دے اکبرہ میں نداری تا چماوے ہاں جی لکھ میری آقا سیادہ دے اکبر تیرے بچڑے ہوئینا سیادہ دے میرا کوارا مریمہ نالا بچڑا مینو داری چما او جنہاں دے گھر تے غازی سرکار دے علمین حسین جھنڈا ہر کہہ ڈٹھا جی میں علمال پیر ڈٹھا ہے غازی جلال آیا فضل دیوان آپ کے غازی بھجیا ہے اکبر گھوڑا روک اکبر واقع جھلی آئے تھٹے ہوئے حسین دے کول غازی مٹی تے جھنے آئے ہاتھ بان کے آدھے کیوں ٹور دے پتر دے کانڈوے تھے ساتھ مار کے پتا اور ماتم
بلا چا غازیات میرا دور چا فضا میدان دے پاسے مسلح دا پتا سر تے ماتم دا پرسا غازیات کوئی بھیج کے محمد یسرب دو ہے اند نکھڑی بھین واہ واہ ہر گئی ہے گرمی باو جی علی اکبر دی محبت محنت ود گئی رومانا لیو اکبر گھوڑے تے چڑھے آئے تاریخ اللہ لکھ دے چھتری بھی دے حسین اکبر نال کی تین کتنے بھی دے 36 ودے کی تین حسین جان دے آئے میرا اکبر کو آرہ مریمان اللہ بچ رہا ہے میرے تے سوال کرو رومانا لے علی اکبر دا گھوڑا ٹردا کوئی ماں ڈک لین دیا کوئی پھپھی اکبر آدھے میں سمجھے میں سارے انو مل لے ہے میں گھوڑا ٹوریا ہے تے پچھو حقا لائیے وے اکبر گھوڑا رو اور میرے واسے چویا میرے سامک جاوینا اکبر آدھے میں ڈٹھائے تھا اما فضا دوال کھلے ہوئے ماتم دا پرسا رو رو کیا دیئے تو گھوڑے تے چڑھے ہیں 4 ویری سجاد آیا ہے سجاد آدھا کوئی ویر بلا دیو اے کربلائی اے کربلائی اے منت رومن نو جی لاکھ ویری آقا اکبر تو گھوڑے تے چڑھے آئے 4 ویری سجاد میں نو خیمے بلایا ہے ہر ویری رو رو کیا دا کوئی اکبر نو آنکھوں میں نو ہاں نہ لاوے ہے اور ماتم دا پرزا پڑے آئے علی اکبر گھوڑے کو لٹھا ہے خیمہ دو ٹرے ہے جدا فضا لڑ چایا ہے سجاد ہے کھاتے چا آسا دعا محمد باکر دے سر تیرا کیا دا میں نو ہاں چما بھرا سیادہ دا میں جاندہ اتھے پرچی دا پھل لگ رہا ہے اللہ مان تسی لانا کیوں برداشت کر سو لکویر یادہ جوان علی اکبر دا گھوڑا میدان چایا سونی جنگ ودا کریں دا دور دور تائیں آواز آویا اللہ اکبر روانا لیا ترے دہاڑیاں دا تسا ہزاران دی تعداد جو بابے دے دشمن مارے شامیات نینجس نہیں لانا انہا کے کمیں لانا دے جلدی کرو جھاڑیاں دے کول قاتل بہ جاؤ انشاءاللہ میں پڑھ لواں تو برداشت کر لویں ظالمہ دن جہندی جھاڑی کو لو گھوڑا گزرے ایک علی اکبر دا دھیان ہٹاوے دعا تیر یا تلوار مارے اور بولو جوانوں جنہ دیا بھینہ نو سیریاں دی انتظارن میں اکبر دا لانا پڑا بولو میرے نال سونا ودا لڑدا ایک ظالمہ دا اکبر تو جنگ ودا کر دائیں ماں دے خیمے نو آگ لگ گئی ہے ماتم دا پرسا اکبر پچھا مڑے آئے حسین ہاویت نیزا ماتم دا پرسا علی اکبر گھوڑے کو چھڑے آئے حسین ٹبیا کے چھڑے آئے لوگا علی اکبر نو مارنا شروع کیتا ہے حسین 9 لاکھ چاہتا ہے کہیں ڈٹھا ہو گیا میرے اکبر نو ماتم مسجد اقصا تو لہندا سیدہ دا ایدنا لہنا ہائے جوانا کرو وہ میں ڈردہ پہ آئے جوان شاءاللہ مر نہ جاویں میں حق پہ آدھا میری پنی ہوئی خیرات ہے تو میں پچھلے قبرستان کھلار قبران چو رومن دی آواز نہ بیتا اکبر دی ماں مہر کیوں لائیے رومن ڈالیا حسین اٹھ دا ہاتھ جھندا حسین اکبر دی مال موگیتا ہے سیدہ دے لیلہ اولاد تے اوکھی ہوئے ہے اللہ ماں دی دعا رد نہیں کردہ منگ دعا میں نو اکبر نہیں لبدا میری سین وال کھولین سار تو قرآن چاہ کیا دیئے بھاویں اوکھا لکھائیں کچھ بول اکبر پیارو لگی آئی ویچا سہرا دے بی بی آدھیے نو ٹور سجدہ
मरहबा जी थक पयो आखो तैथाई बरामगी करवा देवा वरना जिमें पिन के आया मेरे सुन्नी फिरावा मोहम्मद शक्ल लाला पे टुरदा है रोवा डालिया जा 15 कदम हुसैन दूर आन सैयदा दे बाबा जल्दी आ बरछी खा गई ओए मैं सदके होवा सैयदा दे बाबा जल्दी आ मैनू बरछी खा गई ओ इस इलाके आले ओ सैयदा दे मेरी अखीं दा नूर मुक गया है मैनू बाबा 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 करके बुला मैं तेरी आवाज ते टुरदा इशारा मैं करना है ते मातम तय करना है अकबर आके मेरा पुत्रा मोया बाबा अल्लाह मान तुहाडे कान जुमले प्यादा तुसी कदरदान हो अव्वल तो आखिर बाबा हुसैन कोनिया दे भार बाबा हुसैन कोनिया दे भार और मर दियो तो मर जाओ रोवा ना लियो अल्लाह दा अर्श हल गया जदा अकबर दा सिर चा के हुसैन झोली विच रखया सारे मातम करके आखो हाय सेहरे बन दे खारे चढ़ दे शाला मरण न पुता हसीने ते मारो जेड़े कड़ियल जवान अकबर दा मातम करने जी लख वेरिया कहायो शेरे बन दे खारे चढ़ दे गठड़ी बरामद होनी है अली अकबर बादशाह दी गठड़ी बरामद होनी है ओ गठड़ी जड़ी वतन तो भैन भेजी आए मैं पहले तुहाडी मिन्नत कर लवा मैं जितनी देर बरामदियां सारियां ना करवावा कोई उठे नहीं साल दी मेहनत तुहाडी भी ते बानियां दी हर कोई झोले भर के जावे सारियां तो पहले दावत देना आ मेरा करबला दा गरीब मौला मौला इन्हां शियां सुनिया तेरे अकबर नु लांदा नहीं दिखा कल्ले नहीं आए धियां लेके आ गए मातम दा पुरसा जवानों सारे दुआ मंगो ओ मां प्यो थे बर्बाद बंदा जंदा मर तवे पुत्र जवाने जंदे पुत्र दी मौत ते खर्च होवे उठे कोई ना ओंदी शादी दा बह जा मेरा वीर बह जा थले बह जा मेरा वीर कोई ना उठीवे ले आओ जी गठड़ी ले आओ रोवा नाले पुत्र दे सिरां दी मातम दा पुरसा सिर तो पड़ना है हुसैन पुत्र दे सिरां दे बैठा है एक शुतर सवार आया नेड़े आ क्या दे 9 लाख दा हुसैन तो राह च दियो यार राह च दियो 9 लाख दा हुसैन तो सैयदा दे पुत्रा मोया हुसैन मया मातम दा पुरसा हल गई अकबर दी लाश आदे जे तू हुसैन मैं सुगरा दा कासिम जे तू हुसैन मैं सुगरा दा कासिदा अकबर दा बाबा गद खोलो मता भैन दा खाता होवे मर दियो तो मर जाओ हुसैन मौला ने गद खोलिए अकबर दा मलकल मौत ठहर जा हुसैन चाया कभी दा खाता सिर ते मातम दा पुरसा हुसैन अकबर नु जमीन ते लिटाया उच्चा बैन करके आडे तेरा ओ वेले खत मिलया सुगरा जदा हो गई रसा मतमा में सैयदा दा पास हेरा सुरख कली नहीं होते किता हुण अकबरा सिर ते मातम दा पुरसा हाय सेहरे बन दे खारे चढ़ दे हाय करो करो मातम करो तुहाडे हाथ नपण वाला कोई नहीं जरूरी नहीं जाकिर पढ़े ता तुरो में दे मुकान अली दी धियान वाली अकबर दी
رومانا لیا تھوڑی دیر دے بعد میں جنازہ برآمد کرویسا ہائے کر کے رومانا لیا علی اکبر نو حسین چاہیا ہے ہاں دے نال لائے اکبر میں بھینا نال وعدہ کر آیا جیندہ ملے سا اکبر دے بابا برچی کھا گئی رومانا لیا چند قدم ٹورے اکبر جی بابا سیدہ دے تبالی تیاری نہ کرے بھینا دے خیمے نیڑے اور بابا نہ کر کے روو 7 قدم دور آئی اکبر دا سر موٹے تو لہ گیا حسین پاگ لہائیے بھینال مو کر کے آدھے جنہ ملنا دے آئیو اکبر نو ہون جلدی باہر آئیو آؤ سیدہ دے ہون نہیں بچدا میرا دہاڑی لہدا ماوا آیا اکبر دے ہاں بچ پھل ویکھیا جیڑا ماں بہن کی تے سڑاوا زہرا دا جایا اللہ وسایا اکبر دے سینے تو ذرا ہاتھ اٹھا چا اکبر دے سینے تو ذرا ہاتھ اٹھا چا ہاں ملے سا تو برچ کد اپنی نہ بھک دیتا غازی بلا چا سر تے ماتم دا پرسا 4 سالاں دی بھینے اکبر دے لاج چگیر تو بھجدی ودی ہے رو رو کے آدھی مینو گل نہ لاؤ یا منت لاؤ میرا ویر مر گئے میرے در لاؤ سیر سے ماتم دا پرسا مار کسے نہیں بجنا او ٹھٹی شاہ محمد آلیا یکدم علی دیاں دھیاں نوال کھولیں کوئی پھرا مر جاوے بھین دور رہندی ہوئے بڑھڑیاں عورتاں اس بھین مو جنازے دے سدیں دیا ہیں بھینا بیچا دین آ پھرا مر گئی علی دیاں دھیاں وال کھولیں مدینے دمو کر کے آدھیاں بنجے کوئی مدینے ونے کوئی مدینے سغرانو آکھے اکبر دے ملنے دیا تا گالہا